اسلام عليڪم نمستي پيارا ٻارو جيئن ته اسان پنهنجي لاسٽ وڊيو ۾ الف بي جي جي باري ۾ پهرين پٽي جي باري ۾ پڙهي سين هاڻ اڄ اسان پڙهي رهيا آهيون سنڌيء جي پٽي زبرون ۾ جنهن ۾ پاڻ الف بي جي مٿي هڪڙي نشاني زبر پڙهنداسين اچو ته پڙهون. الف انب الف زبر ا ب بدڪ ب زبر ب ٻ ٻڪري ٻ زبر ٻ ڀ ڀت ڀ زبر ڀ ت تارو ت زبر ت ٿ ٿيلهو ٿ زبر ٿ، ٽ ٽوپي، ٽ زبر ٽ، ٺ ٺونٺ، ٺ زبر ٺ، س ثواب، س زبر س، پ پڳ، پ زبر پ، ج جتي، ج زبر ج، ڄ ڄڀ، ڄ زبر ڄ، جھ جھرڪي، جھ زبر جھ، ڃ مڃ، ڃ زبر ڃ، چ چنڊ، چ زبر چ، ڇ ڇٽي، ڇ زبر ڇ، ھاء حجام، ھاء زبر ھه. کائي خچر، کائي زبر خ، دال در، دال زبر د، ڌال ڌوٻي، ڌال زبر ڌ، ڏي ڏيڏر، ڏي زبر ڏ، ڊي ڊيل، ڊي زبر ڊ، ڍي ڍڳو، ڍي زبر ڍ، زي ذرو، زي زبر ز، ري ريل، ري زبر ر، ڙي ماڙي، ڙي زبر ڙ، زي زنجير، زي زبر ز، سين سيٽي، سين زبر س، سين شينهن، سين زبر ش، صاد صندوق، صاد زبر س، زي ضعيف، زي زبر ز، توء طوطو، توء زبر ت، ز ظالم، ز زبر ز، عين عينڪ، عين زبر ا، غين غليچو، غين زبر غ، ف فانوس، ف زبر ف، ڦ ڦيٿو، ڦ زبر ڦ، ڪاف قلم، ڪاف زبر ڪ، ڪاف ڪتو، ڪاف زبر ڪ، خ کٽ، خ زبر خ، گاف گڏ، گاف زبر گ، ڳ ڳيرو، ڳ زبر ڳ، گھ گهوڙو، گھ زبر گھ، ڱ سيڱ، ڱ زبر ڃ، لام لڪڻ، لام زبر ل، ميم مس، ميم زبر م، نون نٿ، نون زبر ن، ڻ وڻ، ڻ زبر ڻ، واء واڍو، واف زبر و، ه هرڻي، ه زبر ه، همزو خالي، همزو زبر ا، ي يڪو، ي زبر ي. پيارا ٻارو اهي هيون اسان جون زبرون ۽ هميشه ياد رکجو ته زبرن جو آواز ڪيئن ٿيندو آهي ا، ب، ٻ، ڀ. پيارا ٻارو اميد آهي توهان کي زبرون ڪليئر ٿي وينديون. مهرباني ڪري پنهنجن ٻارن کي سنڌي پڙهايو ۽ سنڌي سيکاريو. مهرباني.